السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ آئون آهيان انجنيئر شفيع محمد لاکو نحمده و نصلي علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرين ڪرام الله جا لک احسان آهن ته هاڻي اسان نائين روزي جي سحريء جو پروگرام ڪيون پيا ليڪن مان توهان کي ٻڌائي ڇڏيان ته ڪجهه اڳيان ٻه ٽي امپورٽنٽ تاريخون اچڻيون آهن مثال طور پندرهين روزي تي جيڪو سورت الانفال ٿيندي انهي ۾ ذڪر آهي سور بدر جي لڙائي جو ۽ توهان ان قرآن شريف کي ڏٺو هوندو ته توهان ان جي گهرائي ۾ جي نه ڏٺو اٿو ته اها بدر جي لڙائي ۾ جيڪي فيزز اچن ٿا اهي هڪڙا اسٽريٽجڪ آهن ۽ ميٿميٽيڪل ونڊرس آهن ته آخر ڪيئن هڪڙي ننڍڙي جماعت وڏي جماعت کي ڪيئن شڪست ڏئي ٿي ۽ الله تعالي جي هن دنيا ۾ مدد ڪرڻ جو ڪهڙو طريقو آهي سو اهو ڪڙو اهو ڪندو وري انشاء الله تعالي اڻويهين روزي تي اسان جيڪو اڻويهن جو عدد آهي نائنٽين انهي کي قرآن مان ڪڍنداسين ۽ انهي جا راز ڏسنداسين ته اهو اڻويهن جو عدد آخر ايڏو اهميت ڇو اختيار ڪريو آهي جو قرآن جو جيڪي به ماڊل آهي ميٿميٽيڪل ماڊل انهي ۾ هي بيسڪ رول ٿو ادا ڪري ٻيو ته اهي 19 جيڪي آهن سي يهودين وٽ به آهن انهن جي به دروازن تي نائنٽين مٿان لکيل هوندو آهي what is the reason ۽ قرآن پاڪ ۾ به اچي ٿو ته جهنم جي مٿان 19 فرشتا آهن جيڪي ڊيوٽيون ڏين ٿا معنيٰ 19 ڊپارٽمينٽ هوندا ۽ هر ڊپارٽمينٽ ۾ جيڪو ٽارچر يا عذاب هوندو اهو خاص هوندو ته انهي سان مان ريليٽ ڪيو آهي ته 19 جيڪي اڇا ٻيو ڳالهه ته وري جيڪي هي ڪوريئڙ آهن جنهن کي اسپائيڊر چئبو آهي انگريزي ۾ يا مڪڙي اردوء ۾ انهن جون به 19 فيمليون آهن دنيا ۾ ۽ هر فيمليء جو ڄار ڦاسائڻ جو پنهنجو طريقو آهي ته معنيٰ ته هن دنيا ۾ ٺڳ جيڪي ماڻهن کي شرڪ رشوت انهن شين ۾ ڦاسائن ٿا انهن جا به لازماً 19 ڄار هوندا ماڻهن کي ڦاسائڻ لاء جيڪي مان ڪڍي رکيا آهن انشاء الله تعاليٰ 19 رمضان تي ان 19 کي اسان ذڪر ڪنداسين انهيء کان پوء توهان وٽ ايندي سورة طٰهٰ شايد ارڙهين تي يا سورهين تي جنهن ۾ حضرت عمر رضي الله تعالٰي عنه انهن جون شروع جون 14 آيتون ٻڌي مسلمان ٿيو ته آخر ان ۾ ڪيڏو تاثير آهي جو اهڙو سخت ماڻهو جيڪو نبي ڪريم صلي الله عليه وسلم کي شهيد ڪرڻ پئي ويو اهي 14 آيتن انهن کي ڇا ڪيو جو هو چينج ٿي ويو ته آيا ڪي اسين ڏسون ته اسان جون دليون به اهي 14 آيتون ٻڌي انهن تي ڪو اثر پئي ٿو، اسان جي طبيعت ۾ تبديلي اچي ٿي يا نٿي اچي يا اسان انهيء کان به سخت آهيون، ويل آهيون. باقي حضرت عمر جو شان اهو آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته مون کان پوء جيڪڏهن نبي هجي ها ته حضرت عمر هجي ها. بهرحال اڄ اچون ٿا اسان پنهنجي پروگرام تي سورة توبه جي آيت نمبر 104 تي پهتا آهيون ۽ انشاء الله آهستي هلنداسين ان ۾ ڪيتريون سائنٽيفڪ ڳالهيون به اينديون انشاء الله توهان توجه ڏيو. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الم يعلموا معنيٰ توهان کي ڇا خبر ناهي ڇا؟ توهان کي سڀني کي خبر آهي ته اسان کي الله پيدا ڪيو آهي، اسان ماء جي پيٽ مان پيدا ٿيا آهيون، اڄ کان سؤ سال اڳ ۾ هتي هئاسين ڪونه، اسان ڪريئيٽ ڪيا ويا آهيون ته ان الله هو يقبل التوبة عن عباده ته چئي ٿو جيڪڏهن ڄاڻو ٿا ته اهو به ڄاڻو ته الله تعاليٰ انسان جي توبه قبول ڪندو آهي. جيڪڏهن توهان هن رمضان کان اڳ ۾ ڪي گناهه ڪيا آهن ته توبه ڪيو. ڪل بني آدم خطائون خير الخطائين توابون. توبه ڪيو سڀ ڪليئر ٿي ويندو، زيرو ٿي ويندو، تنهنجو اڪائونٽ خالي ڪيو، خالي ڪيو اڪائونٽ پنهنجو پويون. وياخذ الصدقات ۽ توهان کي اها خبر ناهي ته الله تعاليٰ توهان جا صدقا قبول ٿو ڪري، ڇاڪاڻ ته ان الله هو التواب الرحيم. ٻئي ڳالهيون ان جون آهن، هڪڙو ته توبه قبول ٿو ڪري، ٻيو رحيم معنيٰ هو چاهي ٿو ته رحم ڦهلجي، توهان ماڻهن تي رحم ڪيو، مسڪينن تي رحم ڪيو، قرض ماڻهن جو هٽايو، ڪنهن کي گاڏڙو وٺي ڏيو، ڪنهن جو ڪم ڪيو، چئي ٿو الله قبول ٿو ڪري ٿا اهي ٻئي شيون هن رمضان سان تعلق ٿيون رکن. باقي قل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون چئو ته عمل ڪريو پوء الله ۽ سندس پيغمبر ۽ مؤمن سڀني اوهان جا عمل ڏسندا ته معنيٰ هن سڀني جا عمل ڏٺا ويندا ۽ ستردون علي عالم الغيب والشهادت ۽ پوء توهان جو حساب ڪتاب انهيء حثيت ڏي ويندو جيڪو غيب کي ڄاڻي ٿي الله تعاليٰ. ۽ جيڪو ظاهر کي به ڄاڻي ٿو، هاڻي کي به ڄاڻي ٿو. فينبئڪم بما ڪنتم تعملون پوء توهان کي سڄو پنهنجو اڪائونٽ ڏيکاريو ويندو ته توهان جون نيڪيون ڪيتريون، بديون ڪيتريون، ڇو جهنم ۾ ٿا توهان کي موڪليون، ڇو جنت ۾ ٿا موڪليون، ڇو توهان کي اعراف جي ميدان تي ويهاريون ٿا. وآخرون مرجون لامر الله اما يعذبهم اما يتوب عليهم هاڻي ٻيا جيڪي آهن سي اڃا الله جي فيصلي تي ويٺل آهن جيڪي اعراف جي ميدان تي ويٺا آهن ڇا ٿيو نيڪيون بديون برابر ٿيون هاڻي هيڏي وڃن هيڏي وڃن سو الله جي مرضي آهي ته ٻيا الله جي حڪم لاء رهايل آهن ته يا ته کين عذاب ڪري يا کين معاف ڪري والله عليم حڪيم بيشڪ الله ڄاڻندڙ آهي هن جي حڪمت آهي هن جي پنهنجي ميٿميٽڪس آهي پنهنجي ڪيلڪوليشن آهي. انهيء کان پوء هي جيڪو فرقيواريت اسان وٽ قائم ٿي آهي، ڪلهه به مون توهان کي ڏيکاريو هو ته اهي ماڻهن کي پنهنجي انهن فرقي جي نالن سان وٺڻ نه کپي. سيد سليمان ندوي هڪڙو وڏو برک عالم آهي هندستان جو، جنهن چيو ته بابا پاڻ پاڻ کي مسلمان چئو، هي پاڻ کي جيڪي نالا ٿا وٺو فرقن جا اهي نه ڪيو ۽ انهن نالن سان مسجدون به نه ٺهرايو، مسجد الله جي لاء ٺهندي آهي ۽ اهڙي مسجد رسول الله صلي الله عليه وسلم جي زماني ۾ به ٺاهين، هڪڙي ڪا فرقيواريت قائم ڪري. تنهن جي ڪر اهي مسجدون ٻين فرقي وارن جي خلاف ٿيون استعمال ٿين. اتي به هي تقريرون ڪندا ته جيڪي 40 فيصد پاڪستانين جو هڪڙو طبقو آهي اهو جيڪو سو نبي ڪريم صلي الله گستاخ آهي معنيٰ واجب القتل آهي. هو وري پنهنجي مسجد ۾ چوندا هنن جي نالي ته اهي جيڪي آهن شيطاني لشڪر آهن. اهي جائز ڪونهن ڪي. مسجد الله جي لاء ٿيڻ کپي. هر ڪو ماڻهو نماز پڙهي. شيعي کي به اجازت آهي نماز پڙهي. شيعن جي شيعن جي نالي سان به مسجدون نه ٺهڻ کپن ۽ سنين جي نالي سان به نه مسلمانن جي نالي سان مسجد ٺهڻ کپن. قرآن شريف ۾ اهڙو هڪڙو ڪيس اچي ٿو. چئي ٿو والذين اتخذوا مسجد ضرارا و ڪفرا و تفريقا بين المؤمنين چئي ٿو انهن مان اهڙا به آهن جن نقصان پهچائڻ، ڪفر ڪرڻ ۽ مسلمانن جي وچ ۾ فرقو وجهڻ، ڏڦير وجهڻ ۽ ۽ پنهنجو انهن جي لاء اها مسجد ٺاهين ٿا. وارصادا لمن حارب الله ورسوله ۽ ۽ جيڪي الله الله جي رسول جي لاء وڙهن ٿا انهن انهن کي ڦاسائڻ جي لاء، هاڻي مان ترجمو ٿو پڙهان، الله ۽ سندس پيغمبر سان جن اڳ ويڙهه ڪئي آهي تن واسطي گهٽ ٺاهڻ لاء معنيٰ انهن لاء ٺاهين ٿا ته انهن جي خلاف وڙهون هڪ مسجد بڻائي آهي اها مسجد ٺاهي آهن. ۽ پوء وري جڏهن وڃي چئبو ته بابا هي توهان فرقي جي نالي تي مسجد ڪيئن ٺاهي آهي ته وري جيڪي هو پيا چون ڇا ٿا چون ولا يحلفن ان اردنا الا حسنا چي نه بابا هي ته اسان عبادت لاء ٺاهي آهي اسان ڪنهن جي لاء خلاف ته ڪونه ٺاهي اهو ڪوڙ ٿا هڻن هي به قرآن ٿو چئي ۽ پوء چئي ٿو ته پوء ضرور قسم کڻندا ته چڱائيء کان سواء اسان جو بڻائڻ جو ڪو ارادو ناهي ليڪن والله يشهد انهم لڪاذبون الله چئي شاهد اهي ڪوڙ ٿا هڻن اهو پرپز ئي هنن جو فرقي واريت قائم ڪرڻو آهي، هنن کي گهٽ وڌ ڳالهائڻ جي لاء مسجدون ٺاهين ٿا. تنهن جي ڪري لا تقوم فيه ابدا اهڙي مسجد ۾ نبي سائين کي الله چيو تون ان مسجد ۾ نه ويهه اسان کي به چئي ٿو ته جيڪڏهن ڪا مسجد واقعي اهڙي فرقي واريت جي بنياد تي ٺهيل آهي ته نه پڙهو ان ۾ نماز باقي لمسجد اسس علي تقويٰ من اول يوم پوء جا مسجد پهرين ڏينهن پرهيزگاري تي اڏائي وئي آهي تنهن ۾ توکي بيهڻ يا نماز پڙهڻ ۽ پڙهائڻ وڌيڪ لائق آهي. هي ته الله جي رسول چئي ٿو اسان کي به چئي ٿو ڇو ته ان ۾ انهن مسجدن ۾ جنهن ۾ فرقيواريت ناهي ان تقوم في رجال يحبون ان يطهروا والله يحب المتطهرين ۽ اهڙا مڙس آهن جي پاڪ رهڻ پسند ان ۾ اهڙا ماڻهو ايندا جيڪي پاڪ رهڻ پسند ڪندا الله پاڪ رهڻ وارن کي پسند ڪندو آهي هاڻي مان ته ڏسو نه منهنجو پروگرام آهي ترجو ٻڌائڻ عربي پڙهڻ ڪونهي ڪو تنهن ڪري مان عربي تڪڙ ۾ پڙهان ٿو پوء وري چوندا سائين تو زير ڪئي زبر ڪئي بابا مان معنيٰ ٿو پڙهان تنهن جي ڪري الله فرمائي ٿو، ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنت تنهن جي ڪري الله مؤمنن کان خريد ڪري ڇڏيو آهي سندن سري، جان، ۽ ان جو مال جنت بدلي ته معنيٰ هيء جان جيڪا توهان جي آهي الله جي آهي ضرورت پئي ته الله جي رستي ۾ ڏئي ڇڏيو توهان جو مال اهو به الله جو آهي اهي توهان کان الله پرچيز ٿو ڪري جنت جي بدلي ۾ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون ۽ پوء الله جي واٽ ۾ وڙهن ٿا ظلم کي ختم ڪرڻ لاء مارن به ٿا ۽ مرن به ٿا آهي نه جيڪڏهن اهڙو ظلم ٿئي ٿو ته ڪرڻو آهي وعدن عليه حقا في التورات والانجيل والقرآن ۽ اها اها ساڳي ڪنڊيشن ٻين قومن کي اهل ڪتاب کي ڏني اهو اهو انجام توريت انجيل قرآن ۾ پڪي طرح ٿيل آهي ۽ الله کان وڌيڪ پنهنجي انجام کي ڪير پورو ڪندڙ آهي پوء جنهن سودي جو اوهان واپار ڪيو آهي، هي جيڪو، چئي ٿو ته، ومن اوفيٰ بعهده من الله فاستبشروا ببيعڪم الذي بايعتم به، هي جيڪو توهان کان الله واعدو ڪيو آهي جنهن کي پورو ٿا ڪيو ته پوء توهان کي خوشخبري آهي توهان کي ان سودي تي. ذلک هو الفوز العظيم ۽ اها وڏي مراد ماڻڻ آ، اهو وڏو وڏو مراد آ. تنهن جي ڪر رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو ته چئين ته الله تعالي اس کا ضامن هو جاتا هي جو اس ڪي راستي ۾ نڪلتا هي. جو شخص صرف ميري راستي ۾ جهاد اور مجھ پر ايمان اور مي رسول ڪي تصديق ڪرتي هوئي نڪلتا هي تو اس ڪي مجھ پر ذمه داري هي ڪه اس ڪو مي جنت ۾ داخل ڪرون يا اس ڪو اس ڪي گهر ڪي طرف اجر و ثواب اور غنيمت سي واپس ڪرون. غازي ڪري موڪلي يا شهيد ڪري موڪلي. تنهن جي ڪري الله فرمائي ٿو التائبون العابدون الحامدون اهي توبه ڪندڙ، اهي عبادت ڪندڙ، الله جي تعريف ڪندڙ، الله جي رستي ۾ مسافري ڪندڙ، رڪوع ڪندڙ، سجدا ڪندڙ، چڱائيء جو حڪم ڏيندڙ، برائيء کان جهليندڙ ۽ الله جي جيڪي بائونڊريز آهن انهن تي ان جي حفاظت ڪن ته اورانگهي نه وڃن. وبشر المومنين ته اهڙن مومنن کي خوشخبري ڏيو. مبارڪون آهن اهڙن کي جيڪي ڪم ڪن ٿا. باقي الله جي رستي ۾ رمضان جو مهينو آ. ولا ينفقوا نفقة صغيرة ولا ڪبيرة چئي ٿو ڪو به خرچ ٿورو يا گهڻو ڪندا آهيو ۽ نه ڪو ڪو ميدان لنگهندا آهيو معنيٰ جيڪي الله جي رستي ۾ پر انهن لاء چڱو عمل هن لاء لکيو ويندو آهي ته جيڪو تمام چڱو ڪم ڪندا آهن تنهن جو الله کين بدلو ڏئي. الله توهان کي هر شيء جو بدلو ٿو ڏئي. ليجزيهم الله احسن ما ڪانوا يعملون ته جيڪو ڪيو ٿا تنهن جو الله توهان کي سٺو بدلو ڏيندو جيڪو نيڪ ڪم ڪيو ٿا. لقد جاءڪم رسول من انفسڪم چئي ٿو مان جيڪو توهان ڏي پيغمبر محمد صلي الله عليه وسلم اهو به توهان جي جنس مان انسان آ. نعوذ بالله نه ڪو جن هو نه ڪو ڪو ديو هو، ساڳو هو. شادي ڪيائين، ٻار ڄڻيندو ته تنهنجي ڪر توهان وٽ جيڪو مان موڪليو آهي پنهنجو رسول اهو انسانن منجهان آهي، توهان منجهان آهي. عزيز عليه ما عنتم ۽ انهي کي توهان تي جيڪا تڪليف ٿئي ٿي انهي کي اهو محسوس ٿو ڪري، ان کي ڏک ٿو ٿئي پيو. حريص عليڪم بالمومنين ۽ توهان جي هدايت لاء هو حريص آ ته توهان هدايت پايو. بالمومنين رؤف رحيم مسلمانن تي شفقت ڪندڙ آ. معنيٰ نبي ڪريم صلي الله عليه وسلم اهي جيڪي پنهنجو تعليم ڏئي ويا، قرآن ڏئي ويا ۽ پنهنجو سنت جون حديثون ڏئي ويا، انهي مان اهو چاهي ٿو ته توهان هدايت حاصل ڪيو. رسول الله فرمايو ته ان الدين يسر، دين آسان کان آسان آ، مشڪل توهان کي ماڻهو نه ڪري چون. جيڪڏهن توهان جا جورابا پاتل آهن ۽ توهان وضو ڪيو ٿا ته جيڪڏهن پير نٿا ڌو ته مسح ڪيو، آساني آ دين ۾. باقي انهن کي چئو جيڪي ڦري ٿا وڃن، فان تولوا فقل حسبي الله پوء جيڪڏهن ڦرن ٿا هن ههڙي سولي دين تي به نٿا هلن پوء چئين ته پوء بابا الله اسان جي لاء ڪافي آهي جنهن الله اسان کي حڪم ڪيا آهن اسان ان تي هلنداسين لا اله الا هو ۽ سڀ ڪجهه پاور هن اڪيلي جي هٿ ۾ آهي عبادت کان سواء ٻيو ڪير هن جو مقابلو نٿو ڪري ان کان گهرڻو انهيء کان آهي. ساهه جي رڳ کان ويجهو ۽ پراپرٽي به انهيء جي آهي ڇو ته ڪريئيٽ هن سڄي پاڻ ڪئي آهي پراپرٽي ته پوء ٻيو ڪير ڏيندو اسان کي. عليه توڪلت ۽ مان انهن تي يقين ٿو ڪيان ان تي توڪل ٿو ڪيان هو رب العرش العظيم ۽ هو سڄي وڏي عرش جو مالڪ آهي بلڪه سڄي ڪائنات جو مالڪ آهي. الله تعاليٰ چئي ٿو ان الذين لا يرجون لقاءنا معنيٰ جيڪي انڌا ٿي ويا آهن انهن کي خبر آهي ته بس بابا کائو پيئو دنيا هي آ مرڻ کان پوء ڪجهه ڪونهي ته پوء چئي ٿو جن اها عقيدو رکي زندگي گذارين ٿا ان لا يرجون لقانا معنيٰ اسان جي ملڻ جو ڪو انهن کي يقين ڪونهي آسرو ئي ڪونهي رضو بحيات الدنيا ۽ پوء هن دنيا سان ئي ريجهي ويا آهن واطمأنوا بها ۽ انهيء تي آرام سان رهن ٿا پر هو ڪير هن؟ ڪير هن؟ والذين هم عن آياتنا لغافلون جيڪي هن کان غافل آهن، معنيٰ ئي ڪونه ٿا ڪن، پڙهن ئي ڪونه ٿا. اهي انهي آهن جيڪي چون ٿا ته ڇا جو حساب ڪتاب، ڏاڍي لئي لڳي پئي آهي، اي سي لڳي پئي آهي، وري سائين جيڪڏهن ڪا ذات اوچي اٿس ته ماڻهو پيرين پون پئي ٿا، ڏن ڏيو ٿا وڃن، بس خوش آهيون. اولئڪ ماواهم نار. رب سائين فرمائي ٿو سورة يونس جي آية نمبر ستين، انهن جو مڪان، ٺڪاڻو، جهنم آ، بما ڪانو يڪسبون جيڪي ڪمائي ڪن ٿا يا جيڪو اٽيٽيوڊ رکيو اٿن. ان الذين آمنوا پر جن کي يقين آ ته آخرت آهي، الله آهي ۽ هي هن جو ڪورس جو ڪتاب آ، وعملوا الصالحات ۽ هن ڪورس جي معنيٰ ڪري پڙهي ۽ پيپر ۾ ويٺا آهن، ويهن ٿا، نيڪ عمل ڪن ٿا، يهديهم ربهم بايمانهم ته ان ايمان جي ڪري الله هنن کي سڌو رستو ڏيکاريندو، هدايت ڏيندو هن جي رستي، تجري من تحتها الانهار في جنات النعيم ۽ اهو رستو ڏيکاريندو جن اهڙي باغن ۽ جنتن جو جنهن جي هيٺان واهيون وهن ٿيون. هاڻي توهان چوندو ته ڀلا سائين ٺيڪ آ اسان نماز ڪونه ٿا پڙهون، اسان رشوت ٿا کائون، اسان پنهنجي ذات تي فخر ٿا ڪيون، ٻين ذاتين کي نيچ ٿا سمجهون ته پوء الله تعاليٰ ان اسان کي هتي سزا ڇو نٿو ڏئي؟ هتي ته ٺٺ پئي ٿو ڪرائي. هاڻي ان جو جواب قرآن ٿو ڏئي، چئي ٿو ولو يعجل الله للناس شر استعجلهم بالخير لقضي اليهم اجلهم. چئي ٿو ته چئي ٿو ته جيڪڏهن الله ماڻهن لاء جيڪا برائيء جو حساب جلدي موڪلي ها، جيئن نيڪي ٿا گهرن، هڪڙو چئي ٿو سائين الله سائين مون کي ڏي، مون کي ڏوڪڙ ڏي، ته چئي ٿو ايڏي ته تڪڙ ڪيو ٿا، پر جيڪو برو ڪم ڪيو ٿا، جي مان انهيء جي به سزا توهان کي تڪڙي ڏيان ته پوء ته توهان جو حساب پورو ٿي ويندو. فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم، تنهن جي ڪري جن کي اسان جي ملڻ جي اميد ناهي تن کي سندن گمراهي ۾ حيران ڇڏيندو آهيان. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ آئون آهيان شفيع محمد لاکو. ڳالهه هلي پئي ته الله تعاليٰ چئي ٿو ته ڪي ڪي ماڻهو جيڪي آهن سي چون ٿا ته جيڪڏهن اسين زنا ٿا ڪيون، رشوت ٿا کائون، ٺڳي ٿا ڪيون ته پوء اوڏي مهل الله سان پادر هڻي نه، اوڏي مهل اسان کي سزا ڇو نٿو ڏئي؟ ته الله چئي ٿو ڏسو هاڻي توهان مون کان دعائون گهرو ٿا ته اهو ته چئو ٿا ته الله سائين اسان جو هي ڪم ڪر هي ڪم ڪر، چئي ٿو جيڪڏهن مان ائين توهان سان تڪڙ ڪيان ته پوء ته مان ڪنهن کي دنيا ۾ ڪونه ڇڏيندس. باقي اها ڳالهه ضرور آهي ته ڪي ڪا گهڙي اهڙي هوندي آهي جنهن جي اسان کي خبر ڪانهي. ان گهڙيء ۾ جيڪا توهان دعا گهرو ٿا ڪو اهڙو وقت اهڙو هوندو آهي جو جلدي قبول ٿي ويندي آهي. هاڻي حديث شريف ٻڌو. عن جابر بن عبدالله ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو لا تدعو علي انفسڪم چي پاڻ کي ڪڏهن پٽيو نه. مائي چوندي ادا مان مران ته جان ڇٽي. ادا ههڙي زندگيء کي مان ڇا ڪندس مران. اها ڪڏهن ڪڏهن الله تعالي اها جيڪي توهان چئو ٿا اهو ڪو ٽائيم هوندو آهي جو اها قبول ٿي سگهي ٿي. ولا تدعوا علي اولادڪم ۽ پٽيو اولاد کي به نه پٽيو مر به ان کان ته مر الله ڪندو ته ڪارو منهن ٿيندئي. اها به دعا جيڪا آهي سا ڪيڏي مهل به ان ٽائيم آهي هي ٽائيم جون آهن. ولا تدعوا علي اموالڪم ۽ پنهنجي مال کي به نه پٽيو ڦاسجي ويو آهيان ته چئي ٿو ته ٿي سگهي ٿو ته ڪو اهڙي گهڙي آ يستجيب لڪم جو انهيء ۾ اها توهان جي قبول ٿي تنهنڪري خوف ڌاريو هي وات توهان هي لفظ نه ڪڍو جيڪڏهن اهو قبول ٿي وئي ته پوء ويا ڪم کان توهان. باقي الله چئي ٿو اذا مس الانسان ضر دعانا لجنبه وقاعدا وقائما ها چئي باقي جڏهن توهان کي ڪا تڪليف پهچي ٿي پوء ته رڙين مٿان رڙيون پنهنجو جيڪو آهي سو جڏهن جنهن مهل ماڻهوء کي ڪو ڏک پهچندو آهي ته پنهنجي پاسي معنيٰ ويٺي ستي بيٺي چوندو الله سين مدد ڪر الله سين مدد ڪر فلما ڪشفنا عنه ضره پر پوء جڏهن انهن جي رڙين تي الله چئي ٿو مان تڪليف دور ڪيان ٿو مر ته پوء وري بقيه زندگي ائين ٿو گذاري ڪان لم يدعنا الا ضر مسه ڪي ڄڻ مون کي ڪا پڪاري ئي ڪونه هئي منهنجي تڪليف ئي دور وساري ٿو ڇڏي پوء ڪير هن اهي ماڻهو ڪذالڪ زين للمسرفين ما ڪانوا يعملون اهڙي طرح حد کان لنگهندڙ جيڪي ماڻهو ڪندا آهن انهن لاء اهو اٽيٽيوڊ الله سينگاريو آهي ته گهرن الله کان وري الله انهن جي قبول ڪري تڪليف دور ڪري وري الله کي وساري ڇڏين نه نماز پڙهن نه زڪوات ڏين وري به ساڳيون زنائون وري ساڳيون رشوتون وري ساڳيا ڪم ڪن ظلم ڪن. تنهن تي جيڪو شاهه لطيف ڇا ٿو چوي؟ چئي ٿو جيسين جيارين هادي رکج حفظ ۾. جيسين جيارين هادي معنيٰ الله سائين رکج پنهنجي حفظ ۾، محتاجي مخلوق جي شل قادر نه ڪارين معنيٰ اسان مخلوق جا محتاج نه ٿيون، اسان ڪنهن جا قرضي نه ٿيون، اسان ڪنهن تي ڊپينڊ نه ڪيون، الله ايترو ڏئي جو پنهنجو گذر سفر عزت سان منهنجو ٿي وڃي. اهو آ. چئي ٿو محتاجي مخلوق جي شل قادر نه ڪارين، عربي عبداللطيف کي ويل نه وسارين، پرڪش پيارين ڀري جام جنت جو ته جنت ڏي دعا ٿو گهري ته اتي الله چيو آهي ته مان توهان کي پنهنجي هٿن سان پياريندس. حديث شريف ۾ اچي ٿو عجبا لامر مومن جيڪڏهن توهان سچا مومن آهيو نه ته توهان ۾ هڪڙي عجيب ڳالهه توهان جي اٽيٽيوڊ ۾ اچي ٿي وڃي. نبي سائين فرمايو پوء توهان جو ان اٽيٽيوڊ ۾ توهان جو اٿڻ ويهڻ ڳالهائڻ سڄو خير آ. ۽ اها مؤمن کان سواء اها اها عادت ٻئي ۾ نه ايندي. ان اصابته سراء جيڪڏهن ڪا تڪليف پهچي تڏهن به الله جو شڪر ڪندو، الله سائين ٺيڪ آهي تو ڏني آهي تون ئي لاهيندين. فڪان ته انهي ۾ هن کي فائدو ٿو پوي. وان اصابته ضراء ۽ جيڪڏهن ڪا نيڪي پهچيس ٿي، هاڻي ابتو ڪري ها پر جيڪڏهن تڪليف پهچي ٿي ته صبر ٿو ڪري، فڪان خير ان ۾ صبر اٿس، پر جي هن کي ڪا سک پهچي ٿو ته شڪر ٿو ڪري ته اهو به ان لاء بهتر آهي. اهو ههڙي مومن تنهنجو عجيب اٽيٽيوڊ چئي ٿو مومن نبي سائين وري نه مومن ۾ اهو اٽيٽيوڊ اچي ٿو وڃي ڇا ڪمال جو اٽيٽيوڊ آهي. اڇا جيڪي ماڻهو الله کان سواء مئلن کي پڪارين ٿا ته اهي مون کي الله کان ڪم ڪرائي ڏيندا، اهو شرڪ آهي. ڇاڪاڻ ته الله تعاليٰ اها اجازت ئي ڪانه ڏني آهي. الله چئي ٿو مون اهو ڪم ئي ڪونه، نه الله جي رسول اها ڳالهه اسان کي سيکاري آهي، تان هٿ جي ڪٿان ٺاهي آهي. ڇاڪاڻ ته جيڪي به الله جا نيڪ ٻانها آهن انهن جي عزت وڏي آهي، انهن جون اکيون اسان جا، انهن جا پير اسان جون اکيون، اهي جنت ۾ ويٺا آهن. هر نيڪ ماڻهو جيڪو گذاري وڃي ٿو اهو اوڏي مهل جو اوڏي مهل ان کي جنت ۾ پهچائجي ٿو پر ان کي اڇي پکيء ۾ روح وجهجي ٿو. پزيشن ڪانه ملندس پر ان کي چڪر ڏياريندا، گهر ڏيکاريندا، سوئمنگ پول ڏيکاريندا، وڻن تي واهه جا فروٽ ٿيندا اهو سڀ کائي ٿو خوش ويٺو آهي پر جڏهن قيامت ٿيندي پوء جڏهن جسم ملندس ته پوء اها پزيشن فزيڪل ملندس. ته توهان الله ٿو چئي ته جن کي توهان سڏيو ٿا قل هل من شرڪائڪم چئي ٿو جن کي توهان سڏيو ٿا ان جي هٿ ۾ پاور ڪٿي آهي توهان جي ڪم ڪرڻ جو؟ هن ته پنهنجا نيڪ عمل ڪري هليا ويا آهن. چيائين ڀلا جيڪڏهن تن کي توهان الله جا اهي شريڪ ۽ معبود سمجهو ٿا ته چئي ٿو ته ڇا من يبدأ الخلق ثم يعيده ته ڇا پوء ڇا هو پنهنجي خلق کي نئين سئين بڻائي وري موٽائي جياري سگهي ٿو يا هو ڪا شيء هن ٺاهي آهي؟ چيائين چيائين ته جيڪو آهي سو الله نئين سر خلق کي بڻائي ٿو وري کيس موٽائي جياريندو. فانا توفڪون پوء توهان ڪهڙي غلط درن تي ڀٽڪو پئي ٿا. شاهه چيو ڏاتار ته تون ٻيا مڙائي مڱڻا، مون در مون در ڇڏيو پني ڪوهه ٻيا، تڏهن تو پيا وچان وڙها ڏينهن لاء، تڏهن ته مصيبتن ۾ پيو آهين. چئي ٿو فانا توفڪون ڪاڏي ٿا ڦيرايا وڃن توهان کي. قل هل من شرڪائڪم من يهدي الي الحق چئي توهان جي ڪنهن شريڪ توهان کي قرآن ڏنو آهي توهان جي شريڪ جيڪو آهي سو توهان کي ڇا ڏنو آهي الله جي رسول اسان کي رستو ڏيکاريو آهي الله جي رسول اسان کي هدايت ڏني آهي پر الله ڏني اٿس پوء ڪير ٿو توهان کي سڌو رستو ڏيکاري قل الله يهدي للحق هي آهي نه قرآن جي الله اهو توهان کي سڌو رستو ڏيکاري فمن يهدي الي الحق پوء جيڪو اها فيسلٽي ڏني اٿئين، قرآن ڏنو اٿئين، رسول موڪليو اٿئين عليه الصلوة والسلام ته احق ان يتبع ته پوء اهڙي جي عبادت ڪجي انهيء کان گهرجي يا جيڪي هي شيون نه ڏنيون آهن جن جي هٿ ۾ ڪونهن انهيء انهيء اهو توهان کي سڌو رستو ڏيکاريندو فما لڪم ڪيف تحڪمون پوء اوهان کي ڇا ٿيو آهي ڪهڙو ٿا اهو فيصلو ڪيو ڪهڙو ابتو فيصلو ٿا ڪيو پر الله چئي ٿو مون کي خبر آهي وما يتبع اڪثرهم الا ظنا اڪثريت ماڻهو قرآن معنيٰ سان پڙهن ڪونه، الله جي رسول جي حديث پڙهن ئي ڪونه، بس ٻڌلين ڳالهين تي هلن ٿا ۽ تڏهن ڪري گمراهه ٿا ٿين. تقريرون ٻڌندا، اسٽوريون ٻڌندا، فلاڻي هيئن ڪيو، فلاڻو اڏامي آيو، هيئن ڪيائين. چئي ٿو اڪثر ماڻهو انهن مان گهڻا رڳو گمان تي هلندا آهن. ان الظن لا يغني من الحق شيئا اهي گمان ۽ اهي جيڪي ٻڌليون ڳالهيون جيڪي ڪوڙيون آهن، اهي سچ جي پورائي ڪجهه به نه ڪنديون آهن. تحقيق جيڪي ڪندا آهن سو الله ڄاڻندو آهي. باقي نبي ڪريم صلي تون پنهنجي به ڳالهه ٻڌائي ڇڏين نه. هي ته تهان نبي ڪريم صلي جو ته شان ايڏو اوچو آهي جنهن جي ڪا اسان ته سوچي به ڪونه ٿا سگهون پر انهي کي ٿو چئي ته تون چوين ته متان توکان پوء وري ننڍن ننڍن جيڪي آهن سي انهن جي پويان پئجي وڃن. چئي ٿو قل چئين لا املڪ لنفسي ضرا ولا نفعا چئين مان آهيان ته الله جو رسول پر الله جي مرضيء کان سواء نه ڪو مان پنهنجي نقصان نه پنهنجي نقصان نه فائدي جو مالڪ، منهنجي هٿ ۾ منهنجي ذاتي نقصان فائدو به ڪونهي ڪو. الا ما شاء الله بلڪ جيڪو الله چاهي، الله منهنجو شان بلند ڪيو آهي، الله ڪيو آهي، پر مان ذاتي طور پنهنجي نفعي نقصان جو مالڪ نه آهيان. قرآن سورة اليونس آيت نمبر 49. ترجمو ٻڌو، چئو ته آئون الله جي مرضيء سان پاڻ کي نڪي ڏک نڪي سک پهچائي سگهان ٿو، باقي سڀ ڪنهن امت لاء ٺهرايل مدت آهي، هر ڪنهن جو ٽائيم پورو ٿيڻو آهي، جڏهن ٺهرايل مدت پهچي ٿي، وقت اچي ٿو وڃي، موت جو وقت اچي ٿو وڃي ٿو، فلا يستاخرون ساعة ولا يستقدمون ته پوء نه هڪڙو سيڪنڊ هيڏي دير ٿيندي نه هڪڙو سيڪنڊ هوڏي دير ٿيندي، ويو ماڻهو. تنهن جي ڪري الله چئي ٿو سڌرو. يا ايها الناس، هاڻي سڀني کي ٿو خطاب ڪري، اي هندو ڀائرو، توهان کي ٿو الله چوي، يا ايها الناس، انسانو، يا اهل المسلمين ڪونه ٿو چوي، اي يهوديو، اي عيسائيو، توهان کي ٿو قرآن ڳالهائي، يا ايها الناس، اي انسانو، قد جاءڪم موعظة من ربڪم، توهان وٽ الله جي طرفان هيء نصيحت پهتي آهي. ڪيو نه معنيٰ ته خبر پئيو. ٺيڪ آ توهان جا ويد به ڪجهه حصو 50 سچا آهن پر باقي 40 فيصد جو ڇا ٿيندو جيڪي توهان جي هٿ جي ماڻهن ٺوڪيا آهن راجائن ٺوڪيا آهن پوء انهي تي عمل ڪري ته پوء توهان ناپاس ٿيندؤ تڏهن ٿو چئي يا ايها الناس اي انسانو قد جاءڪم موعظة من ربڪم توهان کي الله جي طرفان هيء نصيحت آئي آهي وشفاء لما في الصدور ۽ توهان جي بيمارين جو هن ۾ علاج آهي جيڪڏهن توهان 40 فيصد جيڪو ڪوڙا توهان جا ويد جون آيتون آهن جيڪي بعد ۾ لکيون ويون آهن، اها بيماري آهي، ليڪن هن جي شفا هن ۾ آهي. اي مسلمانو! توهان جي دلين ۾ جيڪڏهن بيماري آهي ته معنيٰ ڪري هن کي پڙهو. وهدًا هي رستو ڏيکاري ٿو هدايت جو، ورحمةً اها الله جي توهان جي مٿان اسپيشل رحمت آهي جو توهان کي قرآن ڏنو اٿئي للمؤمنين جو الله کي مڃين ٿا. مڃو ته سڀئي ٿا الله کي، هندو به ڀڳوان کي مڃين ٿا، عيسائي به رب کي مڃين ٿا، يهودي به مڃين ٿا، اهل ڪتاب سڀ الله کي مڃين ٿا. تنهن جي ڪري جيڪڏهن توهان کي ههڙي شيء ملي آ، سبحان الله سبحان الله، قل بفضل الله ورحمته فبذلک فليفرحوا، پوء هي جيڪو توهان کي الله شيء ڏني آ نه ۽ الله جي رحمت انهي تي خوشيون ڪيو خوشيون ڪيو ۽ چئو سائين الله سائين thank you very much تو ههڙو قرآن ڏنو آ جيڪو اسان کي سڌو رستي ڏيکاري ٿو، وخير مما يجمعون هي جيڪو مال گڏ ڪيو ٿا انهي کان هي وڌيڪ بهتر آ جو توهان کي رستو ٿو ڏيکاري. باقي باقي الله فرمائي ٿو ته مان ذري ذري مون وٽ انفارميشن تان جي اچي ٿي چئي ٿو وما يعزب عن ربک مثقال ذرة في الارض ولا في السماء چئي ٿو تنهنجي پالڻهار کان هڪ ايٽم جي برابر به نه زمين آسمان ۾ ڪا شيء ڳجهي ڪانهي ايٽم ذرا چئبو آهي ايٽم قنبت الذرا معنيٰ ايٽمڪ بم ته ايٽم ڪيترو آ؟ ايٽم جيتري شيء به جيڪو الله چئي ٿو مون کان لڪل ناهي پر هاڻ ئي اڳتي هڪڙو سائنٽيفڪ فيڪٽ ٿو اچي جيڪو حيران ڪندڙ آ. چئي ٿو ولا اصغر من ذلڪ ولا اڪبر چئي ٿو ايٽم کان به ننڍڙي شيء به مون کي معلوم آ ۽ ان کان وڏي شيء ته ايٽم ته چون ٿا ته اينڊ پوائنٽ آ ان کان ننڍڙي شيء ڪهڙي آ؟ غلط آ هاڻي جيڪا ريسرچ ٿي آ اها ڇا ٿي چوي هاڻي هي ايٽم آ نه هاڻي هن ايٽم ۾ اندر آهن پروٽان ۽ نيوٽران، اهي ننڍي ۾ ننڍا ذرا آهن، انهن جي ڳالهه ٿو ڪري. ليڪن اهي پروٽان نيوٽران جيڪي آهن اهي وري اڃا ننڍڙا ٺهيل آهن، هڪڙي ۾ آهي ڪوارڪس ۽ ليپٽانس، معنيٰ اهو جيڪو پروٽان آهي نه ننڍڙو اهو به هنن ٽڪرن مان ٺهيل آهي. ته معنيٰ هي ڇا ٿو چوي؟ الله سائين ڇو ٿو چوي ته ايٽم کان به ڪا ننڍي شيء مان ڄاڻان ٿو ته ننڍي شيء اڳ ۾ هئي ڪانه، هاڻ ئي خبر پئي اٿن ته هي جيڪو ايٽم ۾ پروٽان آ ننڍڙو يا نيوٽران آ اهي هنن ڪوارٽس مان ۽ ليپٽانس مان ٺهيل آهن. اڃا اهي ننڍڙا ذرا آهن هن جا. جيڪو قرآن ۾ ڇا ٿو چئي الله سائين چئي ٿو ته وما يعزب عن ربک مثقال ذرة في الارض ولا في السماء معنيٰ تنهنجي پالڻ کان هڪ ايٽم جيترو ذرو به ڪا شيء آسمان ۾ ڳجهي ناهي ولا اصغر من ذلک چاهي ايٽم کان ننڍي به جيڪا شيء اها مون کان ڳجهي ڪانهي ته ايٽم کان ننڍي شيء مون توهان کي ڏيکاري ڇڏي. هاڻي هتي ته هي قرآن جي آيت آ، حيران ماڻهو ٿي ٿو وڃي ته اها ڪيئن ٿو الله ڪري ڳالهه جيستائين هي ظاهر نه ٿي ٿئي. تڏهن قرآن ۾ الله چيو آ، سنريهم آياتنا چئي ٿو فيوچر ۾ مان هنن کي اهڙيون نشانيون ڏيکاريونس في الآفاق وفي انفسهم ڪائنات ۾ ۽ سندن جان ۾ حتيٰ يتبين لهم جو هنن کي پڪ ٿي ويندي انه الحق ته هي قرآن سچو آ الله سچو آ. الله دعويٰ ڪئي ته جيئن جيئن سائنس ترقي ڪندي تيئن مسلمان ٿيندا ويندا. الله تنهن کي ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون توهان مسڪين آهيو غريب آهيو رشوت ڪون ٿا ڪو حلال ۾ زندگي گذاريو ٿا نيڪ آهيو نماز پڙهو ٿا غريبن جي مدد ڪيو ٿا ته توهان اولياء الله آهيو اولياء الله ڪو خاص ڪونه آسمان مان لهندو آهي توهان مان ٺهندو آهي مسڪينن غريبن مان ٺهندو اميرن مان به ٺهي سگهي ٿو هڪڙي امير کي پنهنجي پراپرٽي ملي الله جي رستي ۾ ڏئي ٿو ان کان اسان انڪار ڪون ٿا ڪيون پر چئي ٿو الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون چئي ٿو جيڪڏهن توهان اولياء آهيو ته توهان جي هڪڙي نشاني آهي ڪهڙي نشاني توهان کي ڪنهن جو به خوف ڪون ٿيندو ۽ ولا هم يحزنون ۽ نه ڪو وري توهان کي ٽينشن ٿيندي نه توهان کي ڊپريشن ٿيندي خوش رهندو کلندو چرچا ڪري ماڻهن کي کلائيندو چرچا گارين وارا نه پيار وارا مثال طور مان ٿو ڏسيان هاڻي گاڏي تي مان ويندو آهيان نه نارنگي وٺڻ پوء وٺي چوندو آهيان ته گهڻا پئسا؟ چوندو سائين 200 ٽي 200 روپيا ڪلو. پوء وري مان چرچ ڪيئن کلايانس؟ مون چيو ادا ڳالهه ٻڌ، هي نارنگيون ته الله سائين وڻ ۾ مفت ۾ ٿو لاهي يا نه؟ چئي ٿو ها سائين. پوء مون چيو تون پئسا ڇا جا ٿو گهرين؟ ته کلندو. ته ڳالهه هي آهي ته ماڻهو الله جو ٻانهي جي نشاني ڪهڙي آهي ته هي اولياء الله آهي، ان جي سمپٽم آهن، خوف نه ڪندو. ماڻهو خوف ٿيندو آهي نه الائي ڇا ٿيندو. ولا هم يحزنون معنيٰ ڊپريشن، اينگزائٽي قطعي ڪانه ٿيندس. ۽ اهي ڪير آهن اولياء الله؟ الذين آمنوا پهرين ته ايمان آڻن، قرآن کي پڙهن معنيٰ سان الله تي ايمان، وڪانوا يتقون ۽ پرهيزگاري اختيار ڪن ته اسان کي هن تي هلڻو آهي، هن قرآن جي مخالفت ناهي ڪرڻي، الله جي رسول صلي الله عليه وسلم جي تعليمات تي عمل ڪرڻو آهي. باقي الله فرمائي ٿو ته هي سڄي پراپرٽي ڪنهن جي آهي؟ الا ان لله من في السماوات ومن في الارض چئي ٿو جيڪي ڪجهه زمين آسمان سڀ الله جو آهي. باقي جيڪڏهن الله جي پراپرٽي توهان کي الله ڏئي سگهي ٿو، ٻيو ماڻهو نٿو ڏئي سگهي. توهان وٽ مثال طور بئنڪ ۾ 5000 رپيا آهن، هاڻ توهان جو هڪڙو ڪو اچي ۽ اهو پنهنجو پيسا زوريء ڪڍرائي ڪنهن کي وڃي غريب کي ڏيندو، توهان کان سواء ٻيو ڪير ڏيندو؟ چوري ڪندو؟ تنهنجي ڪري الله فرمائي ٿو سڄي پراپرٽي منهنجي آهي، تنهنجي ڪري وما يتبع الذين يدعون من دون الله شرڪاء جيڪي توهان ٻين کان گهرو ٿا ۽ انهن کي منهنجو شريڪ سمجهي گهرو ٿا، انهن جي پراپرٽي ڪانهي ڪا. ان يتبعون الا الظن، اهو توهان جيڪو عمل ٿا ڪيو اهو توهان ڌڪي جو عمل ٿا ڪيو، اهو اها نه قرآن ۾ آهي نه حديث ۾ آهي، اهو توهان کي ٺڳن ڏسيا آهن اهي طريقا. ان هم الا يخرصون ۽ ان تي اسٽوريون ٿا ٺاهيو، معنيٰ هڪڙو ته ڌڪا وري ان تي ڳالهيون به ٺاهيو ٿا. اڳتي الله سائين فرمائي ٿو ته بني اسرائيل جي جڏهن فرعون پويان پيو ته اڳيان سمنڊ اچي ويو ڪجهه حصو ته الله تعاليٰ حضرت موسيٰ عليه السلام کي لٺ هڻ ته رستو کلي پيو. اتان ٿو الله ڳالهه شروع ڪري وجاوزنا ببني اسرائيل البحر ته الله تعاليٰ اهو رستو ڪڍيو سمنڊ مان بني اسرائيل لاء ته شيطان اهو پنهنجو فرعون به پهچي ويو، ڏٺئي ته رستو پڪو لڳو پيو آهي، سمنڊ جا ٻه حصا ٿي ويا آهن. فتبع فرعون وجنوده بغيا وعدوا ته پوء پويان فرعون سن لشڪر سرڪشي ۽ ظلم جي لاء انهن جي پويان ان رستي مان لنگهي پيو. هو ته ٽپي ويا ها. جڏهن اڌ تي مسان پهتو ته الله حڪم ڪيو ته بس رستو بند ڪيو ته سمنڊ چڙهي ويو مٿان. حتيٰ اذا ادرڪه الغرق پوء جڏهن ٻڏڻ لڳو ۽ گهوتا پيو کائي ته اوڏي مهل ٿو چوي قال آمنت انه لا اله الا الذي آمنت به بنو اسرائيل وانا من المسلمين جڏهن گهوتا کائڻ شروع ڪيائين مري پيو ته پوء چيائين ته يار هي ته موسيٰ عليه السلام سچو نبي آ سو پوء ٿو چئي ته جيڪو آهي سو چوي ته ايمان آندم سچ آهي ته جنهن تي بني اسرائيل ايمان آندو آ تنهن کان سواء ڪوئي عبادت جو لائق ناهي آئون مسلمانن منجهان مان مسلمان ٿو ٿيان. اها سڪرات جو وقت آ ان سڪرات ۾ دفتر بند ٿي ٿو وڃي. سڪرات ڇا کي چئبي آ؟ هڪڙو ماڻهو بيمار آ، مرڻ وارو آ، اڃا ڳالهائي پري پئي ٿو ته اوڏي مهل جنهن جو وقت ايندو آ ته فرشتا اچي ويندا آهن ته فرشتا ڏسي وٺندو آ. The moment فرشتا ڏسن ٿا اتان سڪرات شروع ٿي ٿئي ۽ ان سڪرات جي پيريڊ ۾ هن کي پادر جام لڳندا يا هن کي گل ملندا، خوشبو ملنديون، ڊپينڊ ٿو ڪري ته ڪهڙي قسم جو ماڻهو آ. پر سڪرات ۾ اهو آهي ته ڪميونيڪيشن نه ڪري سگهندو. ڳالهائڻ جي ڪوشش ڪندو، مان فرشتا ٿو ڏسان پر وات مان نڪرندو غر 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 اها سڪرات آ. ته چيائين ته مان مسلمان آهيان، ڇو ته فرشتا ساهه ڪڍڻ وارا پهتس ته الله ٿو چيس الآن، چئي ٿو هاڻي ڇا ٿيندو، وقد عصيت قبل، اڳ ۾ تون نافرمان هئين ۽ هاڻي سڪرات ۾ فرشتا ڏسي چئين ٿو ته مان مسلمان ٿو ٿيان، وڪنت من المفسدين، ۽ تون ضرور جيڪو آهي سو فساد فسادن مان آهين، پنهنجي زندگي تو ائين گذاري آهي. پر اهم شيء ٿو چئيس فاليوم ننجيڪ ببدنڪ، پر اڄ مان تنهنجي جسم کي ڳرڻ ڪونه ڏيندس، ننجيڪ نجاء ڏيندس ببدنڪ معنيٰ تنهنجو جسم اهڙي ڪا ٽيڪنالاجي مان ماڻهن کي ڏيندس جيڪو توکي مکي هڻندا ته تنهنجو جسم ڳرندو ڪونه، نه ته هر ماڻهو جو قبر ۾ جسم ڳري ٿو وڃي. فاليوم ننجيڪ ببدنڪ مان انهي لاء تنهنجي جسم کي ڳرڻ نه ڏيندس ته تنهنجو جسم قيامت تائين اويلبل هجي، پوء هاڻي ته ميوزم ۾ رکيو اٿنس، ڇا جي لاء؟ لتڪون لمن خلفک آية ته تون ماڻهن جي لاء هڪڙي نشاني، عبرت جي نشاني ٿين ته تون پاڻ کي الله چورائيندين هين، پاڻ کي الله چورائيندين هين ۽ توهان جو جسم اچي ماڻهو ڏسن پر ان ڪثيرا من الناس عن آياتنا لغافلون پر الله چئي ٿو اڪثريت ماڻهو نه قرآن پڙهن نه معنيٰ ڪن نه انهن کي اها خبر آهي ته فرعون اهو ئي آهي جنهن کي مان جسم بچايو آهي ۽ قرآن ۾ چئي ٿو مون جسم بچايو آهي هي جو هي پيو آهي پوء توهان قرآن معنيٰ سان ڪونه ٿا پڙهو توهان کي خبر ئي ناهي ته اهو ساڳو الله تعاليٰ ڏسو هي پيو آهي نه هن جو جسم ڳري ڪونه ٿو هاڻي جسم ته هن جو اتي پيو آهي پر روح ڪاٿي اٿس روح هن جو ڪاري پکيء ۾ جهنم ۾ پهتل آ. جيئن نيڪ ماڻهوء جو اڇي پکيء ۾ جنت ۾ ويندو آ ۽ شهيدن جو روح سائي پکيء ۾ عرش تي ويندو آ، هي ڪاري پکيء ۾ پر هن کي فزيڪل ٽارچر نه ٿيندو رڳو مينٽل هن کي ڇا ڪندا روز صبح شام گهمائن ٿا هي پادر لڳندي هي گندو پاڻي ٻڌو قرآن حالانڪه هي جسم هيٺ پيو آ چئي ٿو النار يعرضون عليها غدوا والعشيا اها باهه آ جهنم جي تي صبح شام هن کي پيش ڪيو وڃي ٿو. يوم تقوم الساعت پر جڏهن قيامت ٿي ويندي معنيٰ هن کي جڏهن فل جسم ملندو ادخلوا آل فرعون اشد العذاب پوء اصل عذاب فزيڪل عذاب ان جو شروع ٿي ويندو. هي ڏسو ڪيو نه قرآن چٽو ته هل نيڪ ماڻهو اڇن پکين ۾ جو روح آ جنت ۾ گهمن ڦرندا کائن ٿا پر پزيشن نٿي ملين ٽوئر انهن جي به ڪرائجي ٿي اهو ڏيکاريانو ٿو سائي وٺون ٿا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ ڀليڪار مان توهان کي ڏيکاريو ته قرآن ۾ الله تعالي چئي ٿو ته فاليوم ننجيڪ بدنڪ فرعون اڄ تنهنجو بدن مان ڳرڻ نه ڏيندس معنيٰ ڇا نڪتو ڪناري تي ڏبندو ته الله تعالي ڪن کي ٽيڪنيڪ ڏيندي ته هن کي ممي ڪري ڇڏيندا اهڙي مالش ڪندا اهڙو ڪو ڪيميڪل هڻندا جو جسم نه ڳرندو اڃا تائين اهي موجود آهن شيون هي اڃا هي هن جي پڪچر آهي ايڪچوئل جيڪو پيو آهي فريز ٿيو پيو آهي ليڪن الله ٿو چئي ته انهيء کي صبح شام جهنم جي باهه جي آڏو پيش ڪري ٿو. ڪنهن کي ٿو پيش ڪري؟ هي ته هتي پيو آهي. معنيٰ اها ئي ڳالهه سچي نڪتي ته جيڪي الله جا ولي ته هن جو جسم ته قبر ۾ آهي پر هن جي روح کي اڇي پکيء ۾ جنت ۾ وڌو ويو آهي ۽ شهيدن کي سائي پکي عرش سان الله کي رهايو وڃي ٿو ۽ جيڪي جهنم ۾ ان کي ڪاري پکيء ۾ جهنم ۾ پيش ڪيو ٿو وڃي ۽ صبح شام ان کي چڪر ڏيارين ٿا، ادخلوا آل فرعون اشد العذاب جڏهن قيامت ٿيندي ته پوء ان کي جسم ملندو ۽ جسم گهڻو قد جو هوندو ڏيڍ سئو فوٽ هي جيڪو اسان جو جسم قبر ۾ ڳري ويو آهي اهو ان مان ڪجهه ڪونه ٺهندو اسان جو بت اهو ئي هوندو جيڪو آدم عليه السلام جو اصلي بت آهي فرمايو رسول الله صلي الله عليه وسلم هي ڏسو حديث شريف ان احدکم اذا مات جڏهن ڪو به مري وڃي ٿو تهان مان عرض عليه مقعده بالغداة والعشي ته هن کي اهو جهنم ۽ جنت ۾ صبح شام ان کي گهمائجي ٿو، ان ڪان من اهل الجنت جي جنتي آ فمن اهل الجنة ته ان کي جنت ۾ گهمائجي ٿو، ان ڪان من اهل النار فمن اهل النار ۽ جيڪڏهن جهنمي آ ته ان کي جهنم جي ٽوئر ڪرائجي ٿي، فيقال ٽوئر جي دوران ان کي فرشتا چون ٿا، هذا مقعدک هي تنهنجو اصل ٺڪاڻو ٿيندو، حتي يبعثک الله يوم القيامة جڏهن الله توکي جسم ڏيندو ۽ قيامت ڏينهن اٿاريندو. سمجهو ڳالهه کي، اهي سڀئي ائين ٿا ٿين، تنهن جي ڪر ڀلي توهان ڀلا اهو ترجمو پڙهو. عبدالله بن عمر رضي الله تعالٰي روايت کرتے ہیں رسول الله صلي الله علیه وسلم نے فرمایا جب تم میں سے کوئی مر جاتا ہے تو صبح شام اس کے سامنے اس کا ٹھکانہ پیش کیا جاتا ہے اگر وہ اہل جنت میں ہے تو کہا جاتا ہے کہ یہ تمہارا ٹھکانہ ہے اگر وہ اہل جہنم میں سے ہے تو کہا جاتا ہے کہ یہ تمہارا ٹھکانہ ہے یہاں تک کہ اللہ تمہیں قیامت کے دن اٹھائے گا۔ هاڻي اچو ٻي حديث چئي ٿو انما نسمت المومن جيڪو مومن آ مرڻ ساڻ ان جو روح نسمت معنيٰ روح مومن جو روح طائر پکيء ۾ وڌو وڃي ٿو يعلق وڃي لڙڪي ويهي ٿو في شجر الجنت جنت جي وڻن تي اتي کائي ٿو پيئي ٿو حتيٰ يرجع الي جسده يوم يبعث قيامت جي ڏينهن ان کي پنهنجي جسم ۾ موٽايو ويندو. سمجهه ڳالهه هن قبر ۾ ڪنهن جو روح ئي ڪونهي الله جا ولي عيش پيا ٿا ڪن وري ٻي ٻي حديث ان ارواح شهدا شهيدن جا جيڪي روح آهن طير خضر سائي پکيء ۾ لها قناديل معلقات بالعرش ان جا گهر آهن قناديل جيڪي عرش تي لڙڪن ٿا تسرح من الجنت حيث شاءت اهي به جنت ۾ وڃن ٿا کائن پين ٿا ثم تاوي تلڪ القناديل پوء اچي وري پنهنجي گهرن ۾ رهن ٿا فطلع اليهم ربهم ته ڪڏهن ڪڏهن الله انهن سان ڳالهائي ٿو پڇين ٿو، فقال هل تشتهون شيئا، چيو ڏيو خبر منهنجا شهيدو ڪا شيء کپي؟ ته چون ٿا نه سائين سڀ ڪجهه آ. جڏهن ٽيون دفعو الله رپيٽ ٿو ڪري ته سوچي چون ٿا قال يا ربي الله سائين ٺيڪ آ اسان هڪڙي شيء چاهيون ٿا ڪهڙي؟ نريد اسان جي خواهش آ ان ترد موٽاء ارواحنا اسان جي روحن کي في اجسادنا هن قبر جي جسمن ۾ حتيٰ ڇا ٿيندو هاڻي جيڪو روح قبر ۾ ايندو ته معنيٰ اٿي کڙو ٿيندو نه رڙيون ڪندو ڌڪ هڻندو ته ماڻهو قبر مان کوٽري ڪڍندس. ته چئي ٿو ته نري ته رد ارواحنا في اجسادنا، اسان جي روحن کي هن قبرن جي جسم ۾ موڪل. ڇا ڪندؤ؟ حتيٰ نقتل في سبيلک مرة اخريٰ، ته اٿي نڪري ٻاهر وري تنهنجي نالي شهيد ٿيون. ته الله ڇا ٿو جواب ڏئي؟ اني قد قضيت، الله چيو مان اهو هڪڙو ڊسيشن ڪري چڪو آهيان، انهم لا يرجعون، جيستائين قيامت نه ٿيندي تيستائين هن قبر ۾ ڪنهن جو روح واپس نه ويندو. ڪونهي هتي ڪا شيء ڪانهي. ڀلي توهان جيڪو وڻيو سو ڪيو. تنهن جي ڪري شاهه لطيف ٿو چئي، بلڪه قرآن ٿو چوي، ومن اضل، چئي ٿو انهيء کان مينٽلي ريٽارڊيڊ، بيوقوف، چريو ڪهڙو ٿي سگهي ٿو، ممن يدعو من دون الله، جو الله کان سواء انهن مئلن کي سڏين ٿا، من لا يستجيب له الي يوم القيامة، جو قيامت تائين سڏ به ڪونه ٿا ڏين، جي هجن ته سڏ ڏيندا نه، اهو ڪهڙي ڳالهه آهي ته ٻڌن ٿا ۽ زبان سيل ٿيل اٿن. وهم عن دعائهم غافلون، اهي سڀ الله جا ولي هن جا سڏ ڪونه ٿا ٻڌن، غافل آهن، ڇو ته ستين آسمان تي آواز ڪٿان پهچندو؟ تنهن جي ڪري شاهه لطيف ڏاتار ڏک ڪيا، پاڻا مٿي مڱڻي، مون در ڇڏيو، مڱڻا مڱي ڪوهه ويا، الله کي چئي ٿو چريا مون توکي کير منهنجو پيئين، مينهون مون پيدا ڪيون آهن، ڪڻڪ مان توکي ٿو ڏيان، ساهه مون توکي ڏنو آهي، ماء جي پيٽ مان توکي مون انسان ڪري پيدا ڪيو آهي، ته ته پوء جيڪو سو منهنجو مون در ڇڏيو، مڱي ڪوهه ٻيا وڃي اهڙن درن تان ٿو گهرين جتي ڪا شيء ئي ڪانهي ڪا. تڏهن تو پيا وچان ولها ڏينهڙا، ان شرڪ جي ڪري پوء تون تڪليفن ۾ آهين ۽ جيڪڏهن شرڪ ميجارٽي ڪندا ته ان ملڪ ۾ سک ڪونه ٿيندو. ڇاهي؟ پاڻي درياهن ۾ گهٽجي ويندو، سم ڪلر وڌي ويندي، ان جي قيمت ڪانه ٿيندي، ماڻهو تباهه ٿيندا. اها شرڪ جي ڪري آهي. اڇا وري هتي ماڻهن کي ڌوڪو ٿا ڏين ته سائين اهو جيڪو سو اسان ته بزرگن کي ٿا سڏيون هندو ته پٿر کي ٿا پوڄن بابا توبه ڪيو هندو پٿر کي مورتين کي ڪون ٿا پوڄن ٻڌو لوگوں کو یہ دھوکا دیا جاتا ہے کہ اصل پتھر کی مورتیوں کو پوجنے کا نام ہے جبکہ غیر حاضر فوت شدہ نیک لوگوں کو پکارنا شرک نہیں غلط آ کوئی بھی قوم پتھر کو نہیں پوجتی بلکہ نیک لوگوں کی شکل میں مورتیاں بناتی ہے چاہے وہ پتھر کی چاندی کی یا سونے کی در حقیق نیک لوگوں کی مورتیاں بنانے کا مقصد یہ ہے کہ ان کے توسط سے حاضر وائي معنيٰ ان تائين آواز پهچائين ٿيون. هي جيڪي به آهن هندن جون جيڪي آهن اهي سڀئي جيڪي آهن سي اهي ان جون مورتيون انهن جا بزرگ رهيا آهن هسٽاريڪلي ۽ ڀڳوان جا پيارا آهن انهن جون هنن مورتيون لڳايون. پڇون ٿا هندن کان مان انٽرنيٽ تي ويس وڃي وڪي پيڊيا تي ته مورتي ڇا ٿي ڪري ته هنن ان مان ڪڍيو آهي چئي ٿو murti is like a way to communicate with deity معنيٰ هيء مورتي موبائل طور ڪم ڪري ٿي اها ان بزرگ تائين جنت ۾ آواز پهچائي ٿي جنهن جي هنن مورتي رکي آهي خدا کان ڊڄو معنيٰ اهڙو ماڻهن کي ڪوڙ ۽ ٺڳي ڪري توهان پنهنجي هن شرڪ کي جسٽيفاء ڪري هندن تي ڏوهه ٿا ڏيو ۽ مڪي جي مشرن 360 جيڪي مورتيون انهيء حساب ۾ رکيون ڇو ته هندن جو مذهب سڀني کان پراڻو انهن نوح عليه السلام جي قوم جا آهن انهن کي انهن ڪاپي ڪيو مڪي جي مشرڪن ليڪن الله تعاليٰ ڏسي ٿو ته اهي سڀئي گڏ ڪندا، الله جا ولي به ايندا، اهي ته جنتي آهن، ليڪن الله گهرائيندن. چئي ٿو، يوم نحشرهم جميعا ثم نقول للذين اشرڪوا مڪانڪم ته پوء جن اهي شرڪ ڪيو آهي نه انهن کي چوندو اچو هيڏي هيڏانهن ٿي بيهو. انتم وشرڪاؤڪم الله جي ولين بزرگن کي شان سان گهرن توهان به اچو. وزيلنا بينهم پر گڏيندن ڪونه، وچ تي ڪندو، ان جي وچ ۾ جدائي هوندي، ڇو ته هو ته الله جا ولي بزرگ آهن، نيڪ آهن، انهن جو شان اوچو آهي، هي ٺڳ جا پٽ آهن جيڪي ڪنهن جي چوڻ تي رڳو ڏوڪڙن جي ڪمائڻ لاء ماڻهو گمراهه ٿيا ۽ گمراهه ڪرڻ وارا گڏ هوندا ته الله جا ولي ته سڃاڻي ويندا ته هي لائين ڇا جي لاء لڳرائي اٿن ته اهي ئي ڳالهائيندا وقال شرڪاهم معنيٰ هو الله جا ولي ڳالهائيندا ما ڪنتم ايانا تعبدون خبردار توهان اسان کي ڪونه پڪاريندا هئو، نه ڪو توهان اسان کي پوڄيندا هئو، ته اتي هو گوڙ وٺي شروع ڪندا، هي شرڪ، چوندا، نه سائين، مان آيو هوس، تو کان قبر تان گهريم، تو مون کي پٽ ڏنو، تو منهنجو ڪم ڪيو، اهو هينئر ڇو ٿو ڦري وڃين، اسان کي مارائڻ لاء ٿو ڦرين؟ ته اتي هو الله جا ولي ڇا چوندا، ته هاڻي ڇا چوان؟ چوندا، ڳالهه ٻڌ، چپ ڪيو. فڪفيٰ بالله شهيدا بيننا وبينڪم، الله کان پڇو، انهيء تي ته يقين اٿو نه، الله کان پڇو جيڪو توهان ۽ اسان جي وچ ۾ حقيقي شاهد آهي، ان ڪنا عن عبادتڪم لغافلين اسان توهان جي سڏ ڪونه ٻڌا، اسان توهان جي انهن پڪارن کان غافل هئاسين، ڇو ته اسان ستين آسمان تي هئاسين. اڙي منهنجا ڀائرو، ڀائرو، دوستو، اڃا توهان کي قرآن ڇا ڏسي؟ اڃا ڇا ڪري قرآن توهان کي جو توهان اهو شرڪ ڇڏيو؟ هاڻي وڃن ٿا جهنم ۾. جهنم ۾ ويا ته الله جا ولي ته ويا جنت ۾، هاڻي جهنم ۾ وري ٻه ٽوليون آهن، هڪڙا جن هنن کي گمراهه ڪيو، تقريرون ڪري شرڪ ۾ هنن کي مبتلا ڪيائون ۽ ٻيا وري جيڪي سي قرآن معنيٰ سان ڪونه پڙهي جانور ٿي ويا، ڄڻ ٻولا ڀولا ٻڪريون ٿي ويا، اهي انهن ٺڳن جي پويان حاضر سائين، جي سائين، سبحان الله، سبحان الله، جلسي ۾ ڪندا سبحان الله، ڪوڙيون اسٽوريون ٻڌي ڪندا سبحان الله. اها سبحان الله نه آهي، اها مينهن جي ٻي ٿا ڪيو. هاڻي اهي جڏهن ٻئي جهنم ۾ ويندا ته ان کي سڃاڻندا، اڙي هي ته آهي نه جيڪو تقرير ڪري اسان کي گمراهه ڪندو هو. سو اتي ٿو ان جو جهيڙو هلي. ٻڌو، ان يتحاجون في النار، پاڻ ۾ چئي ٿو ته جڏهن پاڻ ۾ جهيڙو ڪندا، فيقول ضعفاء، اهي ضعيف جيڪي هنن ٺڳن جي تقريرن تي گمراهه ٿيا، چوندا للذين استڪبروا، جيڪي تڪبر ڪري هيئن هلندا ها، پوء ذات جي ڪري، ڪنهن به جي ڪري، ڏوڪڙن جي ڪري يا گمراهي ڪندا هئا، ته ان کي چوندا انهن کي سڃاڻي انهن ٺڳن کي، انا ڪنا لڪم تبعا، سڃاڻو ڪونه ٿا، اسان توهان جي تقريرن تي اسان هي عمل ڪيا، اسان توهان جا تابدار هئاسين، فهل انتم مغنون عنا نصيب من النار، ته هاڻي ته ڇڏايو نه هي جهنم جو هيڏو عذاب آ، ڪو ذرو ته ٽاريو اسان کان، ٽاريو نه هينئر اسين توهان جي تقريرن جي ڪري گمراهه ٿياسين، شرڪ ڪيوسين. قال الذين استڪبروا، ته اهي جيڪي جن هنن کي گمراهه ڪيو هڏيلا ۽ تڪبر وارا، ته اهي چوندا ڇتا ٿيا آهو، ان ڪل فيها، چئي سڀ اندر پيا آهيون نه، بس هاڻي ڇا اسان توهان کي ڇا ڪيون، اسان خود جهنم ۾ پيا آهيون، توهان جا عذاب ڪٿان ٽاريون. ان الله قد حڪم بين العباد، اهو ڊسيشن الله ڪري چڪو آهي، هاڻي مرڻو اسان کي به عذاب سکڻو آهي، توهان به ڪرڻو آهي، معنيٰ الله اسان جو نبيرو ڪري چڪو آهي، هاڻي ري ججنگ ڪانه ٿيندي، اپيل ڪانه ٿيندي، خط خطو قسم آهي. ته پوء وري چوندا هاڻي ڇا ڪيون؟ پوء ڀڄندا اهي جيڪي فرشتو آهي نه جيڪو جنهن ڊپارٽمينٽ جو هيڊ آهي، قال الذين في النار لخزنته، ان فرشتي کي وڃي رڪيس ڪندا، چوندا ادعو ربڪم، ته الله تعاليٰ کي اسان جي طرفان عرض پهچائي، يخفف عنا يوما من العذاب، ته اڄ هڪ ڏينهن ۾ ٿورو عذاب گهٽرائي. هاڻي فرشتي کي ڪونه ٿا چون ته تون گهٽاء، هاڻي ته ان کي پڪ ٿي وئي آهي ڪم سڀ الله جي هٿ ۾ آهن. حالانڪه داروغو جنت کي جهنم کي جيڪو مينيج ٿو ڪري، کڻي انهي کي چون نه ادا فرشتا اڄ اسان جو ٿورو عذاب ميٽر گهٽ ڪر يا واليوم گهٽ ڪر، انهي ڪونه ٿا چون، خبر اٿن ته اهو اسان اڳ ئي ڏوهه ڪري آيا آهيون، ڪرڻ وارو صرف الله آهي، گهربو الله کان ته چونس ٿا ته ادعو ربڪم، اي فرشتا اي داروغا الله کي عرض ڪر، يخفف گهٽ ڪري، عنا اسان تان، يوما اڄوڪي ڏينهن، من العذاب عذاب گهٽ ڪري. ته ڇا ٿو فرشتو داروغو جواب ڏئي، سبحان الله سبحان الله، واهه جو جواب ٿو چئي ٿو، قالو اولم تڪم تاتيڪم رسلڪم بينات، چئي ٿو تهان جي رسول تهان تائين چٽيون معنيٰ واريون سوليون آيتون ڪونه پهچايون، هي قرآن ڪونه هو تهان وٽ گهر ۾؟ قالو بلا، ها سائين قرآن هو. پوء چئين ته پوء هاڻي مان ڇا ڪيان توهان کي، توهان اهو چانس پنهنجو وڃايو. قالو فدعو، توهان ڳالهايو الله سان. وما دعاء الڪافرين الا في ضلال، پر اها هاڻي ان جون رڙيون الله تائين پهچنديون ڪونه، الله ڍڪ ڏئي ڇڏيو آهي، ڪو به آواز ڪا به ڏک مٿي ويندو ئي ڪونه. الله تعاليٰ قرآن ۾ فرمائي ٿو. باقي الله سائين فرمائي ٿو ته توهان هن الله کي دين تي هلو، ولو شاء ربک لآمن من في الارض ڪلهم جميعا، چئي ٿو الله جيڪڏهن چاهي نه ته هڪڙي ڏنڊي سان ٺڪاء جو ڪري ته سڀئي مسلمان ٿي وڃن. باقي افانت تڪره الناس حتي يڪونوا مؤمنين، باقي توهان ڇا پادر هڻي ماڻهن کي مسلمان ڪندؤ يا پادر هڻي ماڻهن کي شرڪ کان پري ڪندؤ؟ توهان جو مان قرآن پهچايو، معنيٰ پهچايو، ماڻهن کي پيار سان سمجهايو، زبردستي ته ڪانه ڪبي، نه ڪو توهان کي حڪم آهي ته توهان مشرڪن کي ماريو. ڇو ته جيڪڏهن الله تعاليٰ اهو چاهي ها ته پاڻ نٿو ڪري سگهي ته هينئر هڪ ئي ڌڪ ۾ سڀني کي مسلمان ڪري ڇڏي. وما ڪان لنفس الا تؤمن الا باذن الله، باقي الله تعاليٰ ان انسان جي حالات ڏسندا، جيستائين الله کان سچي دل سان توبهه نٿو ڪري ته پوء ڪنهن ماڻهوء کي الله جي گهر کان سواء مؤمن ٿيڻ جو اختيار نه آهي. ويجعل الرجس علي الذين لا يعقلون، باقي جيڪي چريا ٿي ويا آهن، جانور ٿي ويا آهن ته الله انهن جي مٿان پليتي هڻي ڇڏي آهي. جانور ڪنهن کي ٿو چئي؟ هن کي ٿو چئي جيڪو قرآن کي سمجهي نه ٿو پڙهي. الله فرمائي ٿو ته اهي جانور آهن، بلڪه جانورن کان به ڪريل. ڇو ته انسان ته ڇو ته هنن جو جانور ڇو ٿو چئي؟ ڇو ته هن جو ڪم آهي ته ڪمايان کاوان، کاوان ڪمايان، ڪمان کايان، جيئن مينهن ٻڪري اها ئي ڪندي آهي نه. مينهن کي گاهه ڏيندو ته کير ڏيندي، جي کير ڏيندؤ ته گاهه ڏيندو، گاهه ڏيندؤ، جي کير نه ڏيڻ بند ڪري ڇڏيندؤ ته ڪوهي ڇڏيندو. تنهن جي ڪري الله ٿو چئي فلا تدع من دون الله، الله کان سواء ٻئي کي نه سڏيو، لا ينفعک، جنهن جي هٿ ۾ نه ڪو توهان کي سک ڏيندو، نفعو ڏيندو، ولا يضرک، نه توهان کي پٽيندو، فان فعلت، پر جي نٿا مڙو ۽ اهو ڪنٽينيو جاري رکندؤ، فانک اذا من الظالمين، ته پوء توهان ظالمن مان ٿيندو، توهان کي جهنم ۾ عذاب ملندو. باقي اهو ياد رکو ان يمسسک الله بضر فلا ڪاشف له الا هو چئي ٿو جيڪڏهن الله توهان کي ڪا تڪليف ڏئي ته صرف لاهڻ الله جي هٿ ۾ آهي. وان يردک الله بخير فلا راد لفضله ۽ جيڪڏهن الله توهان کي ڪا خير ڏئي ٿو، ڪو سک ڏئي ٿو، توهان کي رزق وڌائي ڏئي ٿو ته اهو ڪنهن کي طاقت ناهي جو انهيء کي هٽائڻ وارو هجي. يصيب به من يشاء من عباده ۽ پنهنجي ٻانهن مان جنهن کي وڻيس تنهن کي تڪليف پهچائي ٿو، جنهن کي پڙهي فضل پهچائي ٿو. وهو الغفور الرحيم باقي الله جيرا جيستائين آهيو تيستائين غفور آ، مغفرت ڪرڻ وارو آ. گهرو الله کان، شرڪ کان توبه ڪيو، ظلم کان توبه ڪيو، رشوت کان توبه ڪيو. ڀائي توهان کان ڪهڙي رشوت ۾ چوندا سائين نوڪري پور ڪر، گاڏو کوليو، پٽ کي گاڏو کولي ڏيو، ڇا ان ۾ تون هينئر صاحب آهين، مختيارڪار آهين، پر تنهنجي پگهار پر جيڪڏهن شام جو وڃي تون سوپ جو گاڏو کوليندين ته هتئين ماڻهو جام وٺڻ ايندا ته واهه واهه يار مختيارڪار جيڪو آهي سو سوپ کوليا ايڏو ڪمائيندي. پر ٿورو پنهنجي ٽيگر کي رڳو گهٽ ڪر، پنهنجي نفس کي سنڀاليو. الله تعاليٰ کان مان دعا گهران ٿو ته الله پاڪ جيڪو هينئر اسين ٻڌو آهي نج قرآن آهي، جيڪو ٻڌو اٿئون نج نبي ڪريم سائين جي حديثون جيڪي اٿينٽڪ حديث، هيتري انفارميشن کان پوء به چئون ته رب رحيم ڪونهي، ڇا ڪري الله سائين اڃا ٻارن وانگر توهان کي اچي چيچ کان وٺي توهان کي سمجهائي ٿو، ذرو ذرو ڪري سمجهائي ٿو ته تڏهن ته چئون ٿا رحمان رحيم آ. ان لاء ته ايڏي خالق ڪائنات جو مالڪ جيڪو توهان کي ٻارن وانگر ٿو سمجهائي ۽ توهان جيڪي آهن سي جيڪڏهن نه ٿا ڪير سمجهو ته انسان ته ناهي گڏهن کان به ويل آهن جيڪي الله اهڙي خالق ڪائنات توهان کي سمجهايو توهان کي سمجهه ۾ هن ڳالهه نٿي اچي. انشاء الله وري سڀاڻي ملاقات ٿيندي. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.